Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Berjumpa lagi dengan channel Mas Asikin Official. Pada video kali ini, saya akan membacakan kepada teman-teman yaitu bacaan rukyah untuk mengatasi sakit kepala dan juga asam lambung yang ada di dalam tubuh teman-teman. Perlu teman-teman ketahui, sakit kepala ataupun asam lambung itu juga bisa disebabkan oleh penyakit non medis ya, seperti terkena sihir ya, itu juga akan mengarah kepada penyakit tersebut ya. Kecuali memang teman-teman sudah memeriksakan diri ke dokter dan itu disebabkan oleh penyakit medis, itu berarti lain ceritanya ya. Tapi di dalam ilmu ruqyah, hal itu juga bisa disebabkan oleh penyakit non medis, biasanya orang yang terkena sihir ya. Biasanya orang yang terkena sihir akan dipengaruhi pikirannya terlebih dahulu, sehingga timbullah rasa kecemasan, timbul ketakutan dan lain sebagainya, sehingga itu akan memicu asam lambung yang meningkat dengan begitu cepatnya. Baik, sebelum kita mulai, teman-teman saya sarankan untuk menutup auratnya terlebih dahulu. Persiapkan kantong kresek, kemudian pastikan dalam keadaan berwudu. Ya. Untuk teman-teman wanita yang sedang berhalangan, masih bisa mengikuti rukyah ini. Caranya dengan berwudu terlebih dahulu. Baik, sebelum kita mulai, yang belum subscribe silakan subscribe dulu. Kemudian share video ini sebanyak-banyaknya agar bermanfaat bagi orang lain. Baik, jika sudah siap semuanya, kita mulai. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Allahumma shalli ala Muhammad wa ala ali Muhammad kama shallaita Ibrahim wa ala ali Ibrahim innaka Hamidum Majid. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير أعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة أعوذكم بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة بسم الله أرقيكم من كل شيء يؤذيكم ومن شر كل نفس أو عين حاسد الله يشفيكم بسم الله أرقيكم بسم الله أرقيكم من كل شيء يؤذيكم ومن شر كل نفس أو عين حاسد الله يشفيكم بسم الله أرقيكم بسم الله أرقيكم من كل شيء يؤذيكم ومن شر كل نفس أو عين حاسد الله يشفيكم بسم الله أرقيكم اللهم رب الناس أذهب الباس واشف وأنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم رب الناس أذهب الباس واشف وأنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم رب الناس أذهب الباس واشف وأنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما
Bismillah. Wahai kalian penyakit yang ada di kepala, yang disebabkan oleh bangsa jin ataupun sihir ataupun karena was-was ataupun karena medis, silakan keluar atas izin Allah, keluar dari tubuh hamba-hamba Allah ini. Wahai kalian penyakit yang ada di dalam lambung, yang disebabkan medis ataupun non medis, karena sihir, jin ataupun ain, segera keluar atas izin Allah. Keluar atas izin Allah semuanya. Ukhruj ya adullah. Ukhruj ya adullah. Ukhruj ya adullah. Aynama takunu yati bikum Allahu jami'an. Inna Allah ala kulli syai'in qadir. Aynama takunu yati bikum Allahu jami'an. Inna Allah ala kulli syai'in qadir. Aynama takunu yati bikum Allahu jami'an. Inna Allah ala kulli syai'in qadir. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. Silakan dipegang bagian yang sakit, kepala ataupun perutnya ya. Diputar-putar berlawanan dengan jarum jam. Saya peragakan coba seperti ini ya. Memutar-mutarnya berlawanan dengan jarum jam ya. Jika di perut juga demikian. A'udzu billahi minasyaitonir rajim. Allahu la ilaha illa huwal hayyul qayyum. La ta'khudhuhu sinatun wa la nawm. Lahu ma fis samawati wa ma fil ardh. Man dhal ladzi yashfa'u indahu illa bi'idznihi. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوذه حفظهما وهو العلي العظيم أعوذ بالله من الشيطان الرجيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون
وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن شجرة الزقوم طعام الأثيم كالمغر يغلي في البطون كغلي الحميم إن شجرة الزقوم طعام الأثيم كالمغر يغلي في البطون كغلي الحميم إن شجرة الزقوم طعام الأثيم كالمغر يغلي في البطون كغلي الحميم إن شجرة الزقوم طعام الأثيم كالمغر يغلي في البطون كغلي الحميم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وأخرجت الأرض أثقالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق
من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الحمد لله telah saya bacakan bacaan ruqyah untuk sakit kepala dan sakit perut karena asam lambung. Semoga bermanfaat. Silakan lakukan terapi ini berkali-kali, sehari 3 kali atau lebih, atau sampai merasa sembuh sakitnya. Demikian, semoga bermanfaat. Jangan lupa like, komen setelah mendengarkan bacaan ini bagaimana. Kemudian share video ini sebanyak-banyaknya agar lebih bermanfaat. Terima kasih telah menonton. Sampai jumpa di video berikutnya. Barakallahu fikum. Syafakumullah. Allahumma shalli ala Muhammad wa ala ali Muhammad kama shallaita ala Ibrahim wa ala ali Ibrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.